نگراں مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، جڑانوالہ ویل مئے چاگرد ءَ یک موجودیں نادراہی ءِ نشاندہی ءَ کنت۔ ہمک مردم تحفظ ریاست ءِ ذمہ واری انت۔ دژمن درستاں پیسر لوگ ءِ نظام ءِ انصاف ءِ سرا ارش کنت۔ ابید انصاف ءَ چاگرد جوڑ بوت نہ کنت۔ وڈ ءِ جاور یک شلا نگیگ انت۔ گوستگیں ہپت روچ ءَ بازار ءِ بندش ءِ سبب ءَ وڈ وردنی چیزانی تنگی انت۔ چہ ایشی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ دوئیں نیمگ ءَ مزنیں سلاہ کارمرد کنگ ءِ سبب ءَ جاور نگیگ انت۔ مہلوک لڈ ءُ بار کنگ ءَ لاچار انت۔ نصیر آباد ءِ ڈویژنل ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءِ سیوریج سسٹم مہلوک ءِ واستہ عذابے جوڑ بوتگ۔ گٹر ءِ سل ءُ لیگاریں آپ دگانی سرا تالان انت۔ بازیں دمگاں گٹر ءِ آپ لوگانی توکا ہم پترتگ۔ گٹر ءِ سل ءُ لیگاریں آپ ءِ تالان بوگ ءِ سبب ءَ دمگ ءَ نادراہی شنگ بوگ ءِ ہترہ انت۔ صوبہ ءِ بن شہر کوئٹہ ءَ شکر ءِ نیاداں بانزل پر بوتگ۔ کوئٹہ ءَ شکر ءِ فی کلو 200 کلدار ءَ بہا بوگا انت، جبکہ یوٹیلیٹی اسٹور ءَ چہ مہلوک ءَ ہچ ریلیف رسگا نہ انت۔ دکاندارانی گوشگ انت کہ مارا ہول سیل ءَ چہ ہمے ریٹ رسگا انت، ما ہچ گیشیں پراپٹ مارجن نہ جنگا انت۔ مارا شکر 190 کلدار ءَ رسگا انت۔ صحبت پور ءِ شہر ءِ دمگ ءُ دمگ ءَ میونسپل کمیٹی آفیسرانی نادلگوشی ءِ سبب ءَ صفائی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ شہر ءِ ہمک کنڈ ءُ دمگاں گند ءُ گسڑانی اگوٹ انت۔ چہ ایشی ءِ سبب ءَ بد ءِ بو شنگ انت، مہلوک وڑ وڑیں نادراہیانی آماچ انت۔ بسیمہ ءِ مہلوک ءَ لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ، روانکے کشتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، بسیمہ سٹی ءَ 16 کلاک ءُ کوچگی دمگاں 18 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوگا انت۔ دراج ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک گرم ءَ تکانسر کتگ۔ شہداد کوٹ ءَ پولیس ءِ نیمگ ءَ ون ویلنگ ءِ سرا بندش ءِ ہلاپ ءَ ورنا ون ویلنگ کنگا انت۔ ون ویلنگ ءِ سرا بندش ءِ سرا عمل درآمد نہ بوگ ءِ سبب ءَ ورناہانی جان ہترہ انت۔ شہداد کوٹ ءَ ون ویلنگ ءِ سبب ءَ بازیں ورنا بیران بوتگ انت۔ بیلہ پولیس ءِ نیمگ ءَ احوالکار قادر بخش رونجو ءِ ہلاپ ءَ مقدمہ درج کنگ ءِ ہلاپ ءَ حب ءِ احوالکاراں زہرشانی درشان کتگ ءُ زہرشانی کنوکاں گوشتگ، کوریج ءِ نیام ءَ قادر بخش رونجو ءِ ہلاپ ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ آہاں لوٹ کتگ کہ پولیس آئی ءِ ہلاپ ءَ مقدمہ آں ہلاس بہ کنت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا سبی ءَ ہم جڑانوالہ ویل ءِ ہلاپ ءَ عیسائی برادری ءُ سول سوسائٹی ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ ءُ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ جڑانوالہ چرچ ءِ سرا ارش کنوک گرودار گرگ ءُ سزا دئیگ بہ بنت۔ جیکب آباد ءَ بیگواہ بوتگیں احوالکار اسرار چانڈیو ءُ آئی ءِ ہمراہ اوستہ محمد ءِ دمگ گنداک ءَ منشیات ءِ بہتام ءَ آہانی دزگیری ءَ ظاہر کنگ بوتگ۔ گنداک ءِ احوالکاراں ایس ایس پی جیکب آباد ءُ ایس ایچ او گنداک ءِ ہلاپ ءَ احوالکارانی ہلاپ ءَ دروگیں مقدمہ درج کنگ ءِ ہلاپ ءَ نعرہ ءُ اوگام جتگ۔ اسلام آباد ءِ ناشرکاری گرودار ءِ آمیدگس ءَ ایمان مزاری ءُ علی وزیر ءِ سئے روچی جسمانی ریمانڈ ءَ پولیس ءِ دست ءَ داتگ۔ ناشرکاری گرودار ءِ آمیدگس ءَ ایمان مزاری ءُ علی وزیر ءِ ہلاپ ءَ بغاوت ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ ایمان مزاری ءُ علی وزیر آمیدگس ءَ پیش کنگ بوتگ انت۔